درود بینندگان عزیز، برنامه نوبتی چرخی گردون است. مهمان امروز ما سرمربی دسته فوتزال تاجیکستان پیرو واحد فسان. خوش آمدید پیرو جان. اولا به شما رسیدن دوره نوی یک مسابقه جهانی رو تبریک میگم. یعنی که باز هم شب‌های بیخوابی و انتظاری دسته دوست داشته در فوتبال کلان است. و سوال اولین من فرق فوتبال کلان از فوتبال خرد یا که فوتزال یا که فوتبال تالاری به فکر شما در چی است؟ سلام و درود بپویم با تماشاگران برنامه شما و تشکر که به برنامه دعوت کردید. برای همه دوستداران فوتبال یک رویداد خوب است که جام جهان آغاز شد و بازی بسیار خوب تماشا میکنیم. و فرقیت فوتبال ورزش رقم یک است و یگان نمود ورزش با فوتبال برابر شده نمیتواند. فوتزال یک نمودی اگر فوتبال تالاری هم گویم، لیکن با هر نمود فوتبال با دیگر است و مخلصان زیادتر دارد و فوتبال از یک دوره ورزش هم بالاتر رفته است. فوتبال اگر گویم که سیاست است خطا نمیکنیم. سلامت باشید. ولی به اندیشه من کمی دیگرگونه است، به آن خاطر که اگر شما توجه کرده باشید وقتی که دسته فوتزال تاجیکستان به چمپیونات آسیا راه یافت و با دسته های پرقوت جهان قوه آزمود، یعنی نفوذ خود پیدا کرد، توجه مردم یک باره به فوتزال بسیار شد. این هم هست. این است برای که باره اول ما در جام آسیا با مرحله نهایی بر آمدیم و راحت رو با جام جهان گرفتیم که اولین بار دست از نمودهای ورزش گروهی فوتزال توانید در جام جهان اشتراک کند که توجه مردم زیادتر شد. با فوتزال بیشتر اهمیت دادند و نورسان و جوانان هم با فکرم با فوتزال اهمیت زیادتر داده ایستادند. لیکن یک مشکلی ما داریم که ما در جمهوری در مکتب‌های ورزشی یگان گروه فوتزال نداریم. نورسان و جوانان با فوتبال مشق میکنند و آن بازیگرانی که نمیگذارن با فوتبال کنند بعد با فوتزال رو میبرند. اگر ما در همون مکتب‌های ورزشی که هست در همه شهر و ناحیه و لااقل یک گروه یک فوتزال می‌داشتیم، همون سطح فوتزال هم زیادتر میشد، توجه هم زیادتر میشد. یعنی شما گفتنید که پایگاهی تربیه بازیگران جوان در تاجیکستان حالا نیست. حالا نیست برای که زیر اگر در هر یک شهر ناحیه مکتب‌های ورزشی است که فوتبال مشق میکنند، لیکن فوتزال نیست. مشکل اساسی همین است. مثال اگر ما قیاس با دستایی که ما بازی کردیم با پرتغالیا و اسپانیا و گالندیا و ماروکو و ایران و روسیه، دستایی که در همون 6 گونه بهترین دنیا هستند در توپ ریتینگ، بچه ما بازی با فوتزال آمدگان از 18 و 19 و 20 ساله و یا از کودکی مشق کرده آمدگان. فرقیت در همین دیده می شود. بسیار تاثیر میرساند. با همین نگاه کرده بچه ما بسیار تاجیکستان بسیار بچه با استعداد بسیار دارد. بچه با استعداد بسیار آن جوانای بسیار همون اگر گروه فوتزال باشد که از کودکی فوتزال مشق کنند، با فکر من سطح خود فوتزال در تاجیکستان هم باز بالاتر می شود. پیروی عزیز، اگر که شما عین زمان با پیرو واحد فی 10 ساله روبرو شوید به همون مثلا 3 مصلحتی که میدهید کدام است؟ وقتی زیادی خود رو به خواندن، حتما زبان خارجی آموختن و زیادتر تمرین کردن. 3 چیز اساسی. برای که ما در همین فعالیت کاری دیدیم که وقتی که زبان خارجی رو نمیدونیم بسیار مشکلات داره میکشیم. برای که بیرون از کشور با مربی دیگر در پرس کنفرانس ها با ترجمه گپ میزنیم. وقتی که زبان رو دنیا گپ میزنیم و فکری خود رو بیان کردن میتوانیم. و با فکری من اگر آدم پیرای 10 ساله باشد که در اول اما فوتبال مشق میکردن، بسیار فوتبال یا خواندن باشد، برتری به خواندن میدونن که مکتب رو زبان خارجی رو حتما خواندن در کور است. شما در کودکی مثلا هر کودک در کودکیش یگان آرزو دارد، یگان نیت دارد
و امیدهای سبز دارد. مثلا شما یگان وقت آرزو میکردید که روز سر مربی دسته فوتبال تاجیکستان میشید؟ نه، در کودکی آرزو داشتم که فوتبالیست میشوم، که در گوشه خیال نبود که من سرمربی تیم ملی تاجیکستان میشم و دعوت میرم ملت رو در بیرون از کشور در مسابقه معرفی میکنم. در گوشه خیالم نبود. این یک دلیل به بحث است. با آمدن شما، با تلاش‌های شما، محض فوتبال در تاجیکستان رواج یافت، رونق یافت و دسته فوتبال تاجیکستان هم در چمپیونات جهان اشتراک کرده بود. این یک فکت به بحث است که هر کس باید اعتراف کند. و ولی با وجود همین، به شما یک سوال دیگر، در همین زندگی شخصی شما کدام دشوارتر بود؟ مثلا در یک بازی بسیار مهم پیروز آمدن یا یک مغلوبیت سخت را پشت سر کردن؟ در بازی полуфинали نیم نهایی با دسته تایلند در جام آسیا بسیار امکانات خوب داشتیم که به فینال برآییم. باری اول از روی سلسله ضربه‌های 6 متری پنالتی بازی را باختیم. امکانات هم خوب بود برای که ما بیشتر بودیم نظر به تایلند و باختی که بسیار باختی و از بین بازی که در جام جهان به دست پاناما باید دادیم. همه امید داشت، همه باور داشتن که بعد بازی که خوبه که ما نشون دادیم به دست ماروکو و پرتغال میتونیم آزاد بر پاناما غلبه بیاییم. بسیار دشوار بود پایستر کردن این باختی که بر پاناما از پاناما خوردیم و حسابی کلان. همین اولین نفره که به استعداد شما همچون سرمربی دسته فوتبال تاجیکستان باور کرده بود کی بود؟ همچون سرمربی با فکرم برای департамент تکنیکی فدراسیا فوتبال تاجیکستان وحید دولتبек و салидин ғафуров مرا دعوت کردن و پیشنهاد کرده بودن که با این وظیفه پیشنهاد کردگی بودن دو نفر. این چیز شما هزاران بار حس کردگید. بسیار وقت تماشابینان فقط پیروزی را میبینند، ولی شما گفته میتوانید که برای رسیدن و پیروزی مثلا پیرو واحدو چگونه مشکلی را پیش سر کرده؟ مخلصون فقط پیروزی میخوان. این چیزی معمولی است که با مخلص فقط باید اون دسته که مخلصی میکنن باید فقط غلی بیاید. لیکن ورزش است حریف هم کوشش میکنند تا غلی بیاید، همه وقت غلی شدن نمیشوند، همه وقت بریده نمیشود بازی رو. برای همین مشکلی بسیار هستند. اینجا با یک دو سخن گفتن نمیتونم. هر یک بازی مشکلی خود را دارد. هر یک بازی بسیار مشکل است. بسیار برای بازیگر بسیار دشوار است، برای که بازیگران هم وقت تحت فشار هستند. فشار اول فشار رقیب، فشار حساب، فشار مخلصان، همش فشار. مربی هم همین است، لیکن اون فشارهایی که مربی دارد به نظر نمیتواند. در سالهای اولی سرمربی بودنتان همین لحظه بود که گفتید که از بحر همش میگذرم؟ نه، شکست‌های بسیار بود، باخت‌های کلان بود، لیکن هیچ وقت رو افتاده شدگی نبودم. باوری داشتیم که اگر صبر کنیم، مهنت کنیم، با اگه نتیجه باید حتما رسیم. اگر بودجه فوتبال تاجیکستان 3 برابر زیاد شود، اولین 3 مشکلی را که پیش دست هست و حل کردنیت کدام است؟ اگر امکانیت‌های مالیوی ما زیاد باشد، بله، حتما اون دست گروه‌های فوتبال برای نورسان و کودکان در هر یک مکتب ورزشی که در جمهوری است باز میکردیم. این مشکلات اساسی ما همین است که زیر گروه‌های کودکان نداریم. حتما دسته‌های اون یک زینه باید باشد، لیگای اول، لیگای دوم و لیگای اولی. ما فقط یک سوپر لیگا داریم، پایین و یگان لیگا نیست. حتما باید لیگای یکم و دوم تشکیل میشد. لیگای جوانان باید باشد که منتظم فعالیت کند. و برای اگر ما در نظر داشتیم تیم منتخب رو، حتما تیم منتخب هر 2-3 ماه در بازی‌های بین‌المللی که میگذارند حتما با دسته پرخواد همه وقت باید بازی کند. همه وقت هر یک 2-3 ماه باید بازی کند که همون سطحی که سطح بلند داشته باشد، همون سطح فرمودن نفروید.
бозии байналмилалӣ бояд бо дастаи пурқувват бисёр бошад барои сатҳи боло рафтани сатҳи тими миллӣ. ин ки дар муқоиса бо футболи калон масалан дастаи футзали Тоҷикистон имконият дорад ки бо ҳарифони пурқувваттар онҳое ки дар футзали калон эътирофаш карданд қувва меозмояд ва бораи дӯстона мегузаронад. ин фарқи футболи калон аз футзал аст. ба фикри шумо ҳамин ба маҳорати ҳамон дастаи ҳариф баҳо додан ба дастаи ҳариф, масалан ҳамон ҳарифи шумо вақте ки мебинад ки шумо воқеан як дастаи муваффақ ҳастед баъд интихоб мекунад ё ки барои онҳо ин чиз муҳим нест? Барои ҳама дастаҳо муҳим аст ки ҳариф дар кадом сатҳ аст. Мисол ҳозир мо агар бо футболи калон муқоиса кунем, футзал хеле пештар аст аз футболи калон аз рӯи натиҷа. Мисоли оддӣ мегирем, мо бо ҳамон топ рейтинг мегӯям 10 дастаи аввали дунё ки аст, мо аз он 10 даста қариб бо 7-8 дасташ бозӣ кардагем. Бо Португалия чемпиони ҷаҳон, бо Испания, бо Марокко, Эрон, Россия, Қазоқистон, Голландия аз 10 поёнтар аст. Мисол бо 6 дастае ки топ рейтинги ҷаҳонӣ ҳастанд бозӣ кардаги ҳастем. Ки футболи калон ба фикрам бо ягон дастаи пурқувваттаре ки бозӣ кардаги ҳастанд Японияву Австралия аст ба фикри ман, агар хато накунам. футболбози бо истеъдоди зиёдеро ҳам дар таърих ва ҳам дар зиндагӣ зиёд дидаем ки онҳо бо ягон камбуди молӣ дар шикаст аз зиндагӣ аз футболро тарк карданд. футзалбозони муваффақиро ҳам дидаед ки маҳз камбуди молӣ ё иҷтимоӣ онҳоро аз варзиш маҳрум карда бошад. Хеле бисёр ҳастанд, барое ки он ҷавононе ки 17-18 сол ҳастанд, агар вазъияти молиявиашон хуб набошад, на футбол бозӣ мекунанд, на футзал меран, бисёрашон ба Русия сафар меран кор мекунанд. Агар вазъияти молиявӣ надошта бошад, тамрин кардан наметавонанд. Хеле бисёр ҳастанд дар Тоҷикистон. ҳамин шумо вақте бори аввал як ҷавонеро мебинеду мефаҳмед ки вай метавонад футзалбози сатҳи байналмилалӣ шавад, ҳамина ба вай ошкор мегӯед ё ки дар оянда пайгира мекунед фаъолиятиро? Агар мо бибинем ки ҷавон хеле талоши зиёд мекунад, хоҳиши зиёд дорад, ошкор гуфта наметавонем ки ту бозингари оянда хуб мешӣ. Лекин агар меҳнат кунаду тамрин зиёдтар кунад, кӯшиш кунад, мумкин бозингари хуб шавад. ҳама бозингарое ки ҳозир мо бозингарои номе ки дар футзал дорем аз ҳамин марҳилаҳо гузаштагӣ ҳастанд. ҳамин саволи дигари ман идомаи мантиқии ҳамин саволе ки ҳозир додам, дар байни шогирдони шумо кадоме бештар шуморо ҳайрон кардааст? ҳамоне ки истеъдоди зиёд надошт вале бо меҳнат стора шуд ё оне ки воқеан истеъдод дошт? ҳозир мисол мегирем Маҳмадов Некрус ва Файзали Сардоров. Некрус бисёр бозингари бо истеъдод буд аз аввал. Вақте ки соли 2014 ба тими мунтахаб даъват шуд, ҳамун дар як байни як 2-3 сол нишонзани беҳтарини тими миллӣ буд дар бозиҳои рафиқонаҳо, бозиҳои расмӣ. Бисёр истеъдоди фавқулода дошт. Лекин Файзали Сардоров аз ҳисоби ки меҳнату талошҳои зиёд мекард бозингари беҳтарин шуд. яъне ҳамин мисол ба Некрус осонтар буд, барое ки аз давраи наврасию кӯдакиш ба фикрам истеъдоди зиёдтар буд. Лекин Файзали Сардоров меҳнат зиёдтар мекард ва талошҳои зиёд мекард дар вақти тамринҳо. ва натиҷааш ин шуд ки Файзали Сардоров солҳои охир яке аз беҳтарин бозингарон муаррифӣ шуд. шумо дар мусоҳибаи пешинатон зиёд гуфтаед ки мақсади асосии шумо дар чемпионати ҷаҳони дастаҳои футзал муваффақ шудан аст, ҷои аввал ғолиби он шудан. ҳамин ба фикри шумо то ҳамин чемпиони ҷаҳон шудан чанд қадам бурданд? Ман гуфта будам ки иштирок кардан, роҳат гирифтан ба чемпионати ҷаҳон. ин буд то чемпиони ҷаҳон шудан. Чемпионати ҷаҳон якин бор роҳат гирифтем, лекин оянда бояд кӯшиш кунем ки дар чемпионати ҷаҳон бояд роҳат гирем ва аз гурӯҳ баромада тавонем. Мисол аз 24 даста аст, аз байни 24 даста
باید با 16 دسته شامل شویم. یک بار اشتراک کردیم لیکن ما دیدیم سطح چمپیونات جهان رو و باید کوشش کنیم که از دسته برآمده باز نتیجه رو زیادتر کنیم. همین یک سوال شاید غیر معمولی باشد. همین در بازی فوتبال مثلا با فکر خود شما به خلاصه خود شما دسته ها از اروپا بیشتر موفقن یا از آسیا؟ به نظر من همیشه میتواند که حتی در چمپیونات جهان برآمدن و با دسته های اروپایی مبارزه کردن آسان‌تر است نسبت به دسته های آسیایی که خیلی سخت و اگر حاضر ما قوی تلاش میکنن برای نگاه کنیم که دسته های اروپا و امریکای جنوبی پرقوتر هستند در به دسته آسیا. از روی همون برآمدهای چمپیونات جهان نگاه کنیم برزیل، اسپانیا، پرتغال، ارژانتین دسته هستند که سطح آنها از دسته آسیا بالاتر هستند. تصور کنید که یک روزی میرسد که شما درباره پیرو واحدی سرمربی باید یک جمله نویسید. همین جمله چی باشه؟ بسیار سوال دشوار و فکر جواب دادن نمیتونم. سلامت باشید. یک سوال دیگر تصور کنید که شما امروز صدها جوان تمرین میدید، مشق میدید، راهبری میکنید، راهنمایی میکنید. اگر که یکم پیامی به همون جوانای امروز داشته باشید همون کدام است؟ با جوانها نورسان و جوانان اگر حتما باید امید فوتزال یک بازی است که بازی به مانند شахмат است که خطا نمیکنیم. باید بسیار جوانای زیرک باید باشند، باید دانش خوب داشته باشند. این تاثیر میرساند. حاضر من با خلاصه من که اگر همون سوالی که دادید که 10 ساله باشم ورزش باشد یا مکتب باشد، مکتب باید برتری داشته باشد. برای چی؟ برای که همون ورزش هم یک روی تربیت جوانان است و ما باید همچون مربیان کوشش کنیم که جوانان رو چقدر تربیت کنیم که جوانان نورسان همیشه باور هستند که کوشش کنند که سری پدرشون خم نشود، اشک مادرشون نریزند. پدر مادرشون هم راضی باشند. حاضر من همون در مرحله حاضر در همین مرحله هستم که وظیفه اساسی من حاضر این خدمت به پدر و مادرم است. وظیفه اساسی من حاضر همین است. حاضر من سرمربی هستم، مثل پدری فرزندو هستم، لیکن وظیفه اولین درجه من این خدمت به پدر و مادرم است که پدر و مادر از من راضی باشد. چیزی اساسی برای جوانان است که همه وقت کوشش کنند که پدر و مادر از آنها راضی باشند و روزگی آنها رو گرفته توانند. چیزی اساسی همین است. تشکر به شما برای یک جواب آشکارا. اکنون به واقعیت برمیگردیم. شما امروز در چمپیونات جهانی که نواغل شد از کدام دسته و کدام دسته مخلصی میکنید و برای چی؟ دسته همسایه کشور ازبکستان برای که همسایه ما هستند. از آسیای مرکزی یگانه دسته است که از جمهوری اتحادیه شوروی یگانه دسته است که معرفی میکند ازبکستان. هم همسایه کشور هستند. در برادران زیاد داریم، هم دوستان زیاد داریم. هم دولتی است که دوستی ما است. ازبکستان بار اول است و آنها دشوار میشود برای ما است با ازبکستان مخلصی میکنیم. اکنون پیرو بعد آن که تاجیکستان به چمپیونات جهان به فوتبال راه یافته بود، بعد این مثلا طبیعی است در قطار دیگران سرمربی همین دسته مورد توجه قرار میگیرد. شما را به یگان دسته دیگر دعوت هم کرده بودم. دسته های منتخب نه، لیکن دسته های بیرون از کشور، دسته های باشگاهی های دعوت کردگی. اگر که دعوت کنند من بعد شما بعد انتخاب میکنید چی و انتخابتون کدام جمله است؟ حالا من مربی سرمربی دسته منتخب تویس هستم و یگان پیشنهاد رو وای نمیکنم. وقتی که از این وظیفه رفتم بعد کدام پیشنهاد است شاید بعد نگاه کنیم کدام پیشنهاد بهتر است. سلامت باشید. گفتیم که مشکل اساسی که پیش دسته فوتبال تاجیکستان است، چون در همه دنیا یا در همه دسته ها این مشکلی مالی است پیش است و کاش آن روز رسد و این مشکلی ها حل شوند و
دیگر ما هم بگذار دسته منتخب تاجیکستان چمپیون فوتبالی دنیا باشد. این آرزوی همیشگی ماست. سلامت باشید و در آخر چی تمنا چی آرزوها دارید؟ آرزوها همین است که دسته فوتبالی تاجیکستان باید در یک سطحی بلند باشد و همه وقت در مسابقه‌های با نفوذ آسیا و جهانی شرکت ورزند. همه وقت دومی باشد که یکی از ضوابط پخت شود و تمنا برای نورسان و جوانان که با ورزش رو بیارن، تمرین کنند، ورزش کنند و حتما خوانند. خواندن مکتب رو خوب خوانند، دانشگاه رو خوب خوانند، برای که ورزش هست مثال یگون جراحت میگیرد و نمیتواند فوتبال بازی کند، لیکن اگر دانش داشته باشد با کار میکند یگون کاری خوب وقت یافته میتواند. برای این ورزشگر حتما باید ورزشگری دانشمند باید باشد. شما جانبدار همین اندیشه هستید که به فکر من این در رفت صحبت چند بار احساس کردم شما بسیار میخواهید که اونی که به فوتبال روی میآورد یا به ورزش روی میآورد پیش از همه دانش و فراست داشته باشد. حتما باید همین که باید اول این باشد. تشکر به شما برای آمدن پیروی عزیز. تشکر. این بود برنامه نوبتی چرخ گردان با شرکت سرمربی دسته فوتبال تاجیکستان پیرو واحدوف.